آل پارٹیز اور بشمول ڈپٹی پارلیمانی لیڈر واجہ رحمت صاحب نیشنل پارٹی ءِ مرچی کسے وزٹ ءَ چہ بعد مئے کسے ما ہمے نتیجہ رستگاں کہ اے اسپتال ءِ تہا بازیں وارڈ کہ آ فنکشنل آں، ادا شریں کسے سروسز دئیگ ءَ ایں، لیکن ادا مستریں پرابلم دیما آیگ ءَ ایں ڈاکٹر صاحبانی اور اسٹاف ءِ۔ ما اے شمئے اے میڈیا ءِ توسط ءِ ذریعہ من گوتی پنجگور ءِ ہرچی کہ مئے ڈاکٹراں، چاہے کجا پوسٹاں، آیانی کسے اگہ ادا پنجگور ءَ ٹرانسفر بوتگاں، پوسٹ بوتگاں، من دست بستہ ما حکم نہ دیاں وتی ڈاکٹر صاحباناں، مئے واسطہ قابل احترام آں، مئے واسطہ کسے انتہائی قابل احترام آں۔ آیانی سروسز انسانیت ءِ واسطہ آ مسیحا گوشگ باں۔ مئے دست بستہ منی کسے بحیثیت آل پارٹیز چیئرمین، اے یک دست بستہ مطالبہ ءِ ریکویسٹ شایاں، آ وتی ڈسٹرکٹ ءَ اون پکناں، وتی ڈسٹرکٹ اسپتال ءَ بیا اون پکناں۔ اے غریبیں بزگیں مخلوقاں کہ آ در پدر نہ کراچی ءَ شت کناں، نہ کوئٹہ ءَ شت کناں، آیانا ادا فرسٹ ایڈ رسی، آیانی کسے آخرت و دنیا دوئیں صحیح بی۔ ما یک رندے پدا وتی ڈاکٹر صاحبان پنجگور ہرچی کہ ڈاکٹراں، آ سینئر ایں ڈاکٹراں یا جونیئر ایں کسے میڈیکل افسراں، آ وتی ڈسٹرکٹ ءَ اون پکناں، ادا مخلوق ءَ را بیاں سروسز بدیاں۔ وتی اگر آیانی ڈیوٹی دگہ ڈسٹرکٹ ءِ تہا آ 10 10 روچ آ بیاں پنجگور ءَ را ٹائم بدیاں، والنٹیئرلی کار پکناں۔ ادا بیگاہ ٹائم ءَ بے شک وتی کلینک پہ چلائیناں، لیکن اسپتال ءِ تہا بیاں وتی مخلوق ءَ را سروسز بدیاں۔ اے سرزمین ءِ، اے وطن ءِ قرض آنی سرا استیں۔ شمے ڈسٹرکٹ ءِ تہا آیانا یک نامے رستا، یک عزتے رستا، یک اعزازے رستا۔ آ سیٹ ڈسٹرکٹ ءِ مخلوق ءَ آرکا رستا چہ ڈسٹرکٹ ءَ، آ قرضدار ایں ڈسٹرکٹ ءِ۔ من گوشی بلکہ آ تیوگیں وطن ءِ قرضدار آں۔ آ وتی خدائے ناما وتی آخرتاں پچاراں، ثواباں پکٹاں، وتی ادا زراں پکمائناں، آ بیاں مخلوق ءَ را سروس بدیاں۔ ما ہمے گپاں گوں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اے وقت ءَ ما سول اسپتال پنجگور ءَ موجود آں، آل پارٹیز اور خاص کر مئے پنجگور ءِ ایم پی اے واجہ میر رحمت صالح صاحب آ ہم موجود ایں اور ایم ایس صاحب، اے دگہ ڈاکٹر صاحب، سینئر، جونیئر چیزے کہ موجود ایں، ذمہ داران تمام ایں۔ تقریباً ما 2، 2.5 گھنٹہ کہ پنجگور ءِ ہاسپٹل ءَ مختلف وارڈانی وزٹ کرتا۔ بس مارا یک چیزے کمی محسوس بئیگا ایں کہ ہاسپٹل ءَ ڈاکٹرانی کمی۔ تو ما ہم دستبندی کناں گوں پنجگور ءِ سینئریں ڈاکٹرز، جونیئریں ڈاکٹر ہرچی کہ ہستاں، پنجگور مئے آ واجہانی تمامینانی گس ایں۔ اور صحت یک انچیں مسئلہ اے اور ہاسپٹل ءِ ڈاکٹرانی کہ آ ڈیوٹی دیاں، اے انسانیت ءِ خدمت ایں۔ باید ایں کہ پنجگور ءِ ڈاکٹر آ وتی خدمات آں، پنجگور ءَ آیانی ضرورت ایں اور کراچی اور کوئٹہ اور اے دگہ علاقہ آنی تہا شکر ایں ڈاکٹرز باز ایں، پنجگور ءَ کمی ایں، بیائیں ہمدا خدمت بکناں۔ اے دگہ چیزے کسانیں جو مسائل بوتگاں، سولر یا بیٹری وغیرہ کہ ڈاکٹر صاحباں یا اسپتال ءِ عملے ءَ ایم پی اے صاحب ءَ را کہ گوشتگا تہ فوراً آئینی حکم جاری کرت و اے چیزی مسائل حل کرتاں۔ اور چیزی ءَ کوشش کنگا ایں کہ ڈاکٹرزانی آرڈر بباں اور پنجگور ءَ بیایاں۔ مستریں المیہ ایش ایں کہ پنجگور ءِ ڈاکٹراں پنجگور ءَ آیگ ءِ واسطہ تیار نیاں۔ تو گمایا مئے ہم گزارش ایں کہ بھئی آ بیائیں وتی علاقے ءِ تہا وتی خدماتاں پیش بکناں، مخلوق ءَ را سہولیات بدیاں۔ ما رحمت صاحب ءِ ہم شکریہ ادا کنیں کہ مرچی 2، 3 گھنٹہ آئی ءَ داتا اور اسپتال ءِ تمامیں مسائل کہ اسپتال اسٹاف ءَ آئی خدمت ءَ کہ پیش کرتگاں۔ اور آئی وعدہ کرتا کہ ما ڈاکٹر ہم کاری کوشش ہم کنگا ایں اور اے دگہ چیزے تعمیراتی مسئلہ مسائل آئینی واسطہ ہم دلچسپی زورگا ایں۔ آئی ہم شکریہ شمئے تمامیں وعدہ۔